الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، ولعنة الدائمة على أعدائهم أعداء الله من الآن إلى قيام يوم الدين. أما بعد، فقال رسول الله صلى الله عليه وآله وسلم: يا ثوبان، لو صام هؤلاء يوما واحدا من رجب وقاموا ليلة واحدة منه ما عذبوا في قبورهم. Peygamber Huda sallallahu aleyhi ve aleyhi ve sellem yapı kasalmıyoruz. Khaniyem bayit bir thobandır bir de Mevla. Ashab kıl mamayit bağında ona thobanla kasalmıyoruz. Le thoban Fazil da vakfını kasalmıyoruz. Peygamber yapını ashab kıl malçalıgın yetin pa kabırsan çılatın, kabırsan tanıcı norma. Peygamber Mumbai kay kabirsan पे कितना सौ को नाम से शख्स यहाँ मुंबई का कितना जहाँ नाम से शख्स जो भैरव सलीम जो तो असहाब करते या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम यहाँ दी कैदो कुछ दूध कुछ नाम से शख्स तो सबब को कसर में دي أهل قبري يتخن كن قامل معذب عذابي إنه يتبنسوك هون قامل سفريات بين قابن ونجيتو غلا دسكات بقاتشي نغلا رحمون كون كان نخدا لدعاه بيس كون لا دي عذاب بتخفيف يزرين خدا اندالي بيسي كون لا عذاب بتخفيف بيس. Peygamber kasatmanda Xuda bu cevapsik ma çindaslarına peygamberi kafir sada besat peygamberi ke tafsitan sat ga mard muslim çisi ya zan muslima çisi yaxçik mah Recep roza tuttu yaxçik Recep zenu ko roza tuttu وچند چی قیام بیگ سمسام بیگ چند گناه سے عبادت بیگ خداوند عالم زید و ثواب کو تنظیمنے 1000 سال عبادت لوسون چیک عبادت بیستی ثواب کو نامه عمل کنر بیت گه لو یعنی سامسے ثواب کو يعني دوي ثواب وضب تشكره कि तमाम रोजहारा रोजा गिरफ्तार दे 1000 साल पो 1000 साल दोनों यूं गामा रोजा दुफाइत भी और छन पगामा 1000 साल छन पगामा قيام بيسبايت भी सवाब पो कदर बैठ Tam da sevap cezası çık zerbarek 1000 hacci ve 1000 umra mal halal işlerine 1000 hacci 1000 umra bir sevap var benim. Yiyecek kadar dokuydu. और 1000 दफा 1000 मरतबा खुदा नबी नो जहाद बसवैत सवाब को और 1000 बंदा औलाद इस्माइल रिशदाना 1000 बंदा आजाद बसवैत सवाब को पे अमाल दफ्तर में बैठन वो 1000 दीनार दर राह खुदा नो सदका मिन बैत सवाब को कसर बिवाद 1000 उम्मत मरा 1000 असीर उम्मत मरा ये उम्मत को असीर तो 1000 बो
लेने क्यों सुना खुदा इला मिनो आज़ाद जैसे सवाब और 1000 गुरिस्ना तो खम मंदर सोंचिक द्राफी बैठे सवाब दी सवाब गामा जाख्चिक रोजा दुखन परी खुदा से शदबीन अदाब कब्र शाना नकीर मुनकर जिस्म शाना ऐमन का चुपिन चीज़ सवाल बस या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम هذا ثواب كله لمن صام يوما واحدا دي ثواب قام جاختك دكان كوني فرينا أو قام ليلة واحدا سنجك سنتام يفيت فرينا عرض کرنا يا رسول الله فقال رسول الله صلى الله عليه وآله وسلم بأمره بكسر هذا لمن لا ينكر قدرة الله سوچی سے خدا یہ قدرت اور انکار میں نہ تعجب مصمود بس اس کے ثوابیت پہ چیز یا رسول اللہ من لم يقدر على قيامه سنسام يتوله قدرت مصوم يحكي رهد پر مصوم كسل بيوست من صلى على العشاء آخرا عشاء يفيق وبيسجدته بوتره كنا فيلو بيوبزدون له سوچی سیب شاہ رکات نسبت بما علمه الله دا چکان لا او بیت سورو در رحمت جوتو شاہ رکات نسبت نارنا لا يبخل عليه بهذا ثواب دوسر در بثواب قاماو خشر نخلت بیت بین بقیل گومن وحسكي غتي ضرورات إن ما يتحسكي تند نارنا حسكي سنة ليلة الرغايب ليلة الرغايب ناي تسو شانين فرشتو سجول من تقطع سد ليلة الرغايب زره دي ليلة الرغائب فضلت بو لينا مامية ذر انتهاء وجامد مختصر سوچي سے ليلة الرغائب اعمال كن مالك هون سلطان سلطان بسنگ مرد و سلطان سلطان مرنا حشي قيامت اجالا خوشش بجوكتو قبر نو اول اجالا قبر نو دنارك الغشا جوان چهود دادا اسكات بزنان دادا لحمو حزين حليم اسكات جيكا كل زرت دا شيخان بوت زرت ايام سين دا بچه ناردا دا جوان بوت زرت نادا يا الله كان سي بيس بيت بي فلانا دا سال بينو دلو انو دا رجبي دا آسان لا بيس بيت بي خريب شق بين كان قسمة جنة سوق متى كان ينبو بربادوك بيتين تا قيامة تنجاتو غا جيخمك جي كريكا نازل سونار نغا سدون دفع رفع بين بار بيتين بين ليلة الرغايب دي جاقبو لوخرينو فرشيك تنمين دي بيان چندر نفادلات ماميات مالا وقت متنظم سيغا سيسارك بيت وآخر دعوانا الحمد لله رب العالمين. اللهم صل وسلم وزد وبارك